روزای دوشنبه و پنجشنبه میگیرم ولی از شب نیت میکنم، در سحرخوری نمیخیزم. این درست است؟ اگر خیستن بسیار خوبه. شما اگر سحر برای خواب بسیار مشکل باشد، حداقل یک پیالک آب، یعنی یک پیالک آب انا شما همون سحر مثال ساعتی که همون باید که سحرخوری باشد همون در بنوشین خواب کنیم با این بهتر میشود. و اگر نخوریم مقصد چیزی نخیزیم همون نیت درست هست، روزت قبوله. لیکن اگر بخوری با سنت موافق میشود به نهایت نیک خیره. میگویند که 7 بار ختم قرآن تاجیکی برابر است با 1 بار قرآن عربی. آیا این درست است؟ اگه این خیلی یگان کس تا امروز نگفته است که مثال هر یک قرآنی که با کدام زبان ترجمه شده است 7 بار بخونیش بعد با 1 قرآن زبان عربی برابر میشد. این خیلی یگان فتوا و یگان دلیل و حجت نداره. لیکن مصلحت من همین است که چگونه ای که قرآن نازل شده است، یعنی عین از الله مهربان که با زبان عربی نازل شده است، با عربی خوانین، خدا خواهد البته شما همون ثوابی که در هر حرفش 10 ثواب میگیرین شما انمودا موفق میشین. لیکن اگر قرآن تاجیکی را هم که بخوانین شما حتما ثواب میگیرین، زیرا قرآن تاجیکی هم همون آیات های قرآن را چکلی کنیم ما معنا میکنیم تو گوش میکنی همون ما معنا را دارد. برای همین انشاءالله دایوای هم ثواب میگیری. ولی حرکت کنین که همون طرزی که نازل شدگی است با همون حرف بخوانینش با بهتره. ملائکه از فرشته چی فرق دارد؟ ملائکه این برادر عزیز با همون زبان قرآنی و زبان عربی قطعی است. ولی فرشته ما تاجیکا میگیمش. تاجیکا ملائکه را فرشته میگن. با عربیش ملائکه و با تاجیکیش فرشته میشه. خب بالای قبرها را برای نیز کردن خار و علف ها و دیگر علاوه میدهیم، جایز است؟ و علف های قبرستان یا مسجد را آورده به چاروا دهیم گناه است؟ نه گناه نیست. مثلا اگر ما علف های قبرستان علف های مسجد اگر مثال درویم و بیاریم مقصد برای چاروای خانمون همون مبلغ همون چند سو می شود. همون علف اگر مثال 100 سوم شود در بازار همون مبلغ برای آبادی مسجد یا آبادی قبرستان باید که ما و شما بتیم. وقتی علف شا میاریم هزم شا میاریم و اگر به شرط بالاشون تازه کنیم و بیاریم در بیرون یک قبرستان اگر به شرط علاوش هم که کنن و گناهگاری نداره و گناهگاری نداره. لیکن خود قبرستان با همون علفاش آتش زدن این نادرسته. در رویده و بیرون قبرستان در بتین میشودینش. استاد عزیز گوسفند کشم با مردم طعام دهم خوب است یا با مردم نیازمند خیر کنم خوب است؟ کدامش خوب است؟ همش خوبه برادر عزیز. اگر خانت هم فیرات کنی مردم یا پیاله چای بتی ای هم خوبه. اگر گوشت چبا در همسایات تقسیم کنی اینش هم خیره. همش خیره برادر عزیز. از هر کدامش که اگر استفاده میکنی بهترینه. گپ در سر این میرود که شما کمر همت بندین خیر کنین. خواه در خانه میکنیش خواه در کوچه میکنیش هر خیلی میکنی انشاءالله همش در ثواب میگیری. آیا نامی رومیسا کتابی است؟ چون که یک قصه از شما گوش کردم معقول شد دخترم را رومیسا ماندم. سیا نامی خوبه البته درسته. در روسیه سر هر تیفلمان از طرف حکومت آنجا معاش میدهند. آیا همون پول حلاله؟ یعنی هر یک فرزندی که در روسیه تولد می شود حکومت مقصد کمک پولی میده. او را برای نمون شیرش میده، برای لباسش میده، مقصد برای داروواریش میده. البته درسته هیچی باکی نداره حلال است برادر عزیز. آیا پیاندر حق دارد که دختر زنش رو نصیحت کند و یا در قیامت از پشت او جوابگو هست یا نه؟ البته پیاندر هم پدره برادر عزیز.
моиндарам модарай. агарчанде падар ҷои падара намегирад, ҷои модарам ки нагирад, лекин агар инсони хуб бошад, инсони нек бошад, ҳақ дорад ки мисол духтари занша насиҳат кунад ки бачам мақсад бероҳгардӣ накӯ, бачам гапҳои қабеҳ нагӯ, бачам кӯчагардӣ накӯ, бачаҷон намозакота бихон. халас ҳамин маслиҳата ҳамчун падарвор агар барои духтари занаш битад, албатта ҳақ дорад. чаро ҳақ надорад? вай албатта балбат ҳамчун як шавҳари модараш ҳисоб мехӯрад. иҷозата ягон гуноҳе надорад. хоб духтаре ки дар фотиҳа бошад, бо ӯ телефон суҳбат кунем ҷоиз аст? ҷоиз нест. зеро фотиҳа ин никоҳ нест. фотиҳа оли мақсад гӯем ки маънои зиндагиро надорад, ё маънои аллакай зану шавҳариро надорад. барои ҳамин то замоне ки никоҳ нашавад, ҳаққи вохӯрӣ, ҳаққи телефон, инҳоро хоҳару бародари азиз шумо надоред. дар муҳоҷиратам корам бисёр душвор аст. намозамро қазо мекунам. оё пеши худо гунаҳгор мешавам? агар бародари азиз шумо бинем ки корҳотон агар имконтон битад ки шумо мақсад намоза хонену бигем ки хаякит корма мекунам баъд рафта мехонам, гунаҳгор мешавед. барое ки ҳамеша кори охират муқаддами кори дунё бояд бошад. аз ин лиҳоз бародари азиз ҳеҷ вақт барои кор намоза тарк накун. намозта бихон, иншоалло пушти намозат бо корта кардан бигӣ. мо дар муҳоҷиратем дур аз падару модар, зану фарзанд. оё аз ин ҳамо ба мо савоб мерасад? бародарои азиз, ҳар касе ки дар сафар ҳаст, шумо ҳамчун мусофиред. аллои меҳрубон барои шумо аҷр метаҳад, барои шумо подош метаҳад. вақте одами мусофир намоз мехонад, намози ӯ аз одами бигем ки ғайри мусофир фарқ мекунад. рӯзаи шумо фарқ мекунад. бинед, вақте шумо барои таъмини зиндагию барои беҳбуди зиндагитон муҳоҷир мешен, мусофир мешен, халас иншоалло дар ҳар як луқмаҳои ӯ кори шумо бо баракат мешавад. барои ҳамин иншоалло шумо савоб мегиред. бародар азиз, бобои ҳоҷӣ шавҳарам гуфт агар фарзанддор шавем ягон чорво мекушам, вале накардем. 3 сол гузашт, дар иҷора мешинам. оё дар ҳамин ҷо хайр кунем мешавад? ака хоҳарои азиз, бародарои азиз, вақте шумо иҷорашин бошед, вақте шумо мақсад худтон ҳамун зиндагию ҳамун кори худтона ба як мушкилоте паси сар мекунед, барои шумо зарурат нест ки шумо мақсад гӯсфандеро забт кунед. албатта агарчанде ин дар гардани шумо назр шидагиай, бояд ҳатман ин кора кунед, вақте кунед ки дастон бирасад. ҳозир ки дастон намерасад, шумо агар накунена пеши аллоҳ гунаҳгор нестед. устод мегӯянд маска, дрож, кофе ҳаром аст. шумо чӣ мегӯед? албатта мо ҳаром гуфта наметавонем. ҳамин маскаҳое ки нами масла мегем ё маска мегем, хоб маска мисоли масло сливичниву дигар ҳастанд. ин чӣ ҷои ҳаромӣ дорад? ё кофе чӣ ҷои ҳаромӣ дорад? ё дрож? инҳоро мо ҳаром гуфта наметавонем. бародар аziz, барои ҳаром гуфтан аввалан ҳарома ҳалола аллоҳ ва расули ӯ ҳал мекунад. лекин имрӯз агар мо таркиботи ҳаморо бибинем, дар таркибот чун агар аз ҳаромҳо чизе бошад, баъд ӯро ҳукми ҳаром метаҳанд. барои ҳамин дар имрӯз таркибот ҳамин маскада ба ғайри ҳамун ширу ба ғайри чӣ дорад дигар? ҳичи нест дигар. ё кофеш ё дрожш. барои ҳамин бинен шумо аввал таркиботи ҳаморо бинен, адрес ша бинависен ки намид фалон дрож номаш фалон, дар таркибаш фалон чизи ҳарома дорад.
شما آدرس یامو را بنویسین که از کجا گرفتین، مثال ای یوتیوب گرفتین، ای گوگل گرفتین، ای کجا گرفتین، همش قاعده‌ای نویسین، روان کنین، ما ببینیم، بسنجیم، بعد برای شما با جواب گوییم. حاضره ده یورا هیچ کس حرام گفتن نمیتونه. شخصی که طعنه میزند که تو تا دی روزه نماز نمیخواندی، حاضر نماز خوان شده ای، آیا این گناهگار میشود؟ البته گناهگار میشود. هر یک نفری را وقتی ما میبینیم که نماز میخواند، میبینیم روزداره، میبینیم تسبیح در دستشه، حالا بینین، لیکن میدونیم که همین آدم تا دی روزه حقیقتا نمازش نمیخواند یا دیگر کارهای بد داشت. امروز که وقتی در نماز دیدیم او را رفته دستش گرفته و بگیم برادر عزیز مبارکت باشه که خداوند به این نعمت هدایت را رسانیده. الله مهربان مقصد این توفیق را، این محبت را بردوام نگه داره. طعنه‌اش نکنیم که با امروز اکت به مرا نمازخوان شده. این طعنه کردن برادرای عزیز کاری آدم سالم یا کاری آدم خیرخواه نیست. اگر ما که طعنه کنیم تا دی روزه حضرت عمر کی بود؟ لیکن بعداً حضرت چی شید؟ این امکان نداره که ما بگیم تا دی روزه وای با فلان کارا دست میزد، مایلش دست زد، امروز خداوند هدایتش کرده، الحمدلله رب العالمین. خدا را سپاس میگیم که تا مردنش با همو فعل بدش نمرد. انهی برادر عزیز فرموده و تعلیم. خوب، آیا هر نماز با خودش تسبیح علاهیده دارد یا همشان یگانه؟ از پشت نماز انا تسبیح هایی که ما 33 بار الحمدلله، 33 بار الله اکبر، بینین 33 بار الحمدلله میگیم، همش پشت نماز همین یک تسبیح هست. یعنی هر یک نماز به خودش تسبیح علاهیده نداره. میگه زن وفات کند شوهر میتواند رو در قبر ماند؟ نه، نمید. میتواند به شرط همراه برادراش، همراه پدرش، همراه فرزنداش میتواند که مثال در قبر بمانش. آیا در قبر منکر و نکیر از مذهب میپرسند یا نه؟ این همو عیناً سوال آدمایی که بگیم بسیار نزاع اندازن، بسیار دشمنی مذهبن. این سوال هموناه، در قبر ای مذهب میپرسن و در قبر تا این گپ دیگر معنا داره برادر عزیز. این دور کردن مردم ای مذهبه. لیکن این نفرها، بعضی نفرها، من این کس در نظر ندارم، بعضی نفرهای ابله مقصد نمیفهمن که مراد ای مذهب چیه؟ مذهب راه رویش مذهب میگن، یعنی راه رویش دین. اگر این خیلی گویم در قبر از مذهب میپرسد، یعنی ای راه رویش دین میپرسد. مذهب راه الله، راه رسول مذهب میگن. برای همین مذهب ابو حنیفه یعنی راه الله و راه رسول. زنی که با شوهرش با دیگر مرد خیانت میکند ولی بسیار پشیمان است، با شوهرش گفتن نمیتواند، به خاطر فرزنداش میترسد که به پدر میمونند. از بین 3 سال گذشت، بسیار عذاب میدهد وجدانم، به من چی مصلحت میتید؟ یعنی یک خواهر ما شوهردار به دستو با یک مرد دیگه مقصد هم خواب شدگیه، در حق شوهرش خیانت کردگیه. میگد میترسم که شوهر ما بگم تا فرزندکان مقصد به پدر نمانند. ما چی مصلحت میتین؟ 3 سال شده است. یعنی این کار درشته
خواهر عزیز به شوهرت نقل نکن و با الله مهربان آبی چشم که گریه که تا که روز قیامت خدای مهربان در بین خلایق شرمندت نکنه و از الله عذرخواهی که الله مهربان کاری خطا کردم، کاری نادرست کردم، کاری بسیار بسیار یک جنایت بزرگی را انجام دادم، مرا ببخش الله مهربان. انشاءالله الله مهربان میبخشد تو. این کار خواهر عزیز تکرار نکن و شوهر دا مقصد این گپ نزن. آیا در تقدیر انسان اسم همسر آیندهش نویسنده شده است؟ البته هر یک در حدیث آمده است که حتی بند پتینکت اگر از پتینکت کشاده شود همین در تقدیر هست. اگر پیشپایی بخری در زمین بافتی همین در تقدیرت هست. برای همین ما کی را در آینده زن میکنیم این هم در تقدیر ما هست که فلانی مقصد خانوم ما میشود. از چی سبب نماز ویتر را در تراویح با امام جماعت میکنند، در دیگر نمازها با امام جماعت نمیخوانند؟ این در مذهب خود مانای برادر عزیز و گرامی که مادامی که مجتهدای مذهب گفتن که نماز تراویح خودش سنت است، وقتی ایرا که جماعت میکنن و نماز ویتر که در مذهب خودمان حکم واجب داره، به خاطر آنه که مقصد واجب منزلت مرتبهش از سنت بالاتر است، برای خاطر ویتر هم جماعت میکنن. یعنی ببین تا که مقصد پس زدنی بگیم واجب از سنت نشود، به همین خاطر نماز ویتر جماعت میخونیم. آیا با تلبنده هایی که در راه هستن پول میتیم صدقه میشود یا نمیشود؟ بعضی برادرها از من سوال میکنن که همین تلبنده را پول میتیم، بعضی آدما ما را میگن که نتین که گناهگار میشین. مردم تاجیک ما از بس که برادرای عزیز خیر الحمدلله مسلمان که هستند، بر رحم که هستند، هر یک تلبنده را مقصد یک مبلغ میتن، لیکن از نگاه دین ما برادر عزیز تلبنده وقتی که می طلبه و میخرد وای حلال نمیخرد. اگر یاد داشته باشین در دوره های حکومت سویتی از جوگی مقصد چایشان میدادن، نانشان میدادن، یگان متریالشان میدادن، همون وقت سودا دا میموندن مردم نمیخرید، میگفت که فقیری میاره، کمبغلی میاره، برای که مردم همین خیلی تعلیم کردن که وقتی چیزی را که آدم طلبید او دیگه حرامه، او را فروختن در اجازت نداره. برای همین در اسلام برادرای عزیز طلبیدن فقط برای 3 آدم درسته. یکم کسی که در گردنش خونبه ها، یعنی یک آدم برادر نافهمیده وقتی به قتل میرسونه با ماشین میزنش که میبره، در شریعت باید 100 شتر حق خونی همو گفته برده در صاحب مرده بتن. وقتی همین آدم که نداره برآمده به طلبه درسته، یا آدمی که قرض داره، یا آدمی که یک روزه خوراک نداره، انمیو طلبیدن در حق داره. یا یک نفری که بیچاره دستش کار نکنه، چشماش نبینه، پاش کار نکنه، یگان آدمی که ایرا در خانه تامین کنه نداشته باشد، اینها را میشود یگان سومک یاردم کنین. لیکن این نفرهایی که امروز برادرای عزیز طلبیدن کسب کردگیان، برای چی من بسیاری وقت میگم که همین کودکایی که می دوام پول میگن نتینشون که شما یک باره همونو را عیباد و بخار میبرارین، او آمخته میشود، با همون سومیت میرود، تمامی کار میکنه، دیگر او کار بگردن نمیگیره، خوندن بگردن نمیگیره، فقط طلبیدن قطعی. برای همین هر کسی که اگر با راه طلبیدن میخواهد که زندگیش بهبود کنه یا میخواهد که همین را کسب کند، اینها را یاردم نکنین شما گناهگار نمیشین. اگر یاردم کنین گناهگار میشین. برای این بگذار رفته کار کنن، برای این مهنت کنن. این خیلی گپ نیست که فلان طایفه را
اجازت کی مثال بروا به طلبه. من گفتم نفرهای کدام نفرها حق طلبیدن دارن، شریعت برای یا معین کردگی است.